लोड। सवात में किसी भी हालत से निमटने के लिए मर्द पुलिस एहलकारों के साथ साथ खवातीन पुलिस एहलकार भी तरबियत हासिल करने में मसरूफ है। سروسز اوکے یا زمون زوانان چکم پا مختلف چ پوسٹونو باندې مختلف بتانا جات او چوکیات تعینات کی دا اوی دا فارا پا ڈسٹرکٹ لیول باندې دا فائرنگ ویکٹرز او دا سلائی ہینڈلنگ چکم ہیوی وی پن دے جتی پن دے دا وی دا استعمال تے کا او بیا اوی باندې فائر کولو جو سلسلہ شروع دا دن دا روزانہ پا بنیاد باندې اوس موجودہ وقت دا من 100 کسان چ دی اوی چ لیڈی شامل دی سنیپر والا کی او نو ایرا دی دی او دا زمون یو شیڈول چ دا کیتنو متاثر کی دی او ٹریننگ کم جاری سلسلہ کی نن دار روزانہ پر بنیاد بنی منگو روزانہ منگا 100 دوران ناول والی روزانہ 25 پوری کے نو اراؤنڈ پائے گئی او دا سلسلہ بعد آئی پر جاری چیز منگا کمپلیٹ دا مرحلہ کی رشی تو آری روزان تبدا مرحلہ جی پولیس فورس میں اس جذبے کے ساتھ آئی ہوں کہ ہم اپنے خواتین اور اپنے جو عورتیں ہیں خواتین ہیں بیوس عورتیں اس کی خدمت کریں शाबाश बेटन वतन जी पाकिस्तान द पारा उद खपल मल का कौम आवाम द पारा जी रहुई द हिफाजत द पारा मुंदो द कुछ میں اپنی بہنوں کو یہ پیغام پہنچانا چاہتی ہوں کہ وہ پولیس فورس میں آئے اور ہم اپنی ملک اور قوم کی خدمت کریں انشاءاللہ مورال ہمارا بلند ہے جذبہ ہمارا بلند ہے انشاءاللہ جو بھی مقابلہ ہو ہم مقابلے کے لیے تیار اور میں پولیس فورس میں اس جذبے اور جذبے کے ساتھ آئی ہوں کہ میں اپنی قوم اور ملک کی خدمت کروں